باش لە بارەی ئەم هۆشداریەی هۆزە ئێزیدیەکان لە سەر دۆخی ناوچەکەیان یان دۆخی ئەمنی ناوچەکەیان من میوانێکم هەیە حەیدەر شەشۆ فەرماندەی هێزی پاراستنی ئێزیدی خان ئەم کاتە باش بەڕێز حەیدەر ئەم هۆشداریە لە کوێوە سەرچاوەی گرتووە بۆچی خەڵکی ئەو دەڤەرە خەڵکی ئەو ناوچەیە نیگەرانن؟ ئێڤار باش گەلە گەلەک سپاس براستی ژیانی هەکە ئێمە ڤەگەرنە شنگار بەلی خەلکێ شنگارێ براستی ژیانی بارکی گرانت بینێ سەر ملێ خوا ژبەر گۆبەرین هانکێ جدیتیە کە سەرێ وان هاتیە ژبەر گۆ پلانێ دەولی یا ئەو پلانێ گۆ براستی دو پلانێ وان دەولەتا داعش هاتیە پێکینان و سالە 2014 ئیبادا ملەتێ مە ئێزدی هاتیە. Ji ber wêne xelkê me yê Êzidî metirsî heye ku planek careke dîtirê de dubare bibê û ew etrafê dorûberê Şingar bi rastî jî em bêjin ke nisbeteke mezin ji wan e ke ew fikrê teteruf û fikrê DAIŞ serê wan de ye û tu care serê wan neçûye. Ji ber wêne jî xelkê me yê Şingar bes ev ro ême nikarin bêjin wek eşaîrê Şingarê hemî etrafin hebûn nêzîkî cîhetnê muheddes yanî ewel bend mesalihê terefina de meselen yanî ne wek xelkê Şingar bi temametî ya wek berpirsê eşaîriyê Şingarê de bûne terefin bûne nêzîkî wan bûne û îhtimal hinek dixûtat li ser wan terefa bi xwe jî hebûye ne wek mesela Şingarê hetanîkî Ê go ev ro em bêjin wela heme xelkê Şingarê ya heme eşaîrê Şingarê pişdar bûbûn di vê kombûnê de. Ew kombûn dîtina di belkî terefekî siyasî bû ya piştevaniya terefekî siyasî bû. Bi nefsil weqt jî belê em dibêjin me xatir heye. Bes bi rastî jî nabê go ev ro em wez'ê Şingar bikene qurbaniya planina, ew planî bi cîheteke siyasî ve girêdayî bê û em hêvîdar in xelkê me Şingarê baş baş tê bigihîn ji ber go Wez'ê Şingar tehemilê nake ku careke ditirê em Şingar bikene qurbaniya planê hin terefê siyasî. باش هۆزەکان لە بەیاننامەکەیانە ئەڵێن سەپاندنی هاوکێشەیەکی نوێ و ئەجێندای دەرەکی لەسەر چیای شنگال ڕەتەکەینەوە مەبەستیان چییە لەم قسەیە؟ دیتنا مدە ئەوە تێت ژبەر بۆ ئەفرۆ دخوتاتێ ترکیا هەبوونە دخوتاتێ ترکیا پشتی تەسریحاتێ وەزیر خارجیێ ترکیا هەکان فیدان کە ناڤێ شنگاری دم نێوان دەڤەرێت بۆ ئەفرۆ وجودا پەکەکە تێدا هەبوویە و گۆ احتمالاتێت گۆ هجوم لەسەر وان منتەقا بێتە کرن یا احتمالێ گۆ عەمەلیاتێ عەسکەری وان منتەقا بێتە کرن. دیتنا مدە ئەف کۆمبوون بۆیان تەرەفێت سیاسی یا ئەو تەرەفێت عەسکەری نزیکی وان وان ئەترافێ گۆ مەعنی ڤێ مەسەلێ ڤە هاتیە کرن. ژ بەر وێنە دیتنا مدە دڤێ گۆ خەلکێ شنگار و بلەخەس یانی بەرپرسێت عەشایرێت شنگار براسی ژی خو نەکەنە وی پلانکی دە پلانکی زێدە قەوەتا وانە ژ بەر گۆ مەسەلە گرێدایە ئەڤنا شنگارێ مەسئولیەتە دەولەتا عراقی ئەو دڤێ گۆ دەولەتا عراقێ بە مەسئولیەتە خو ئەرکێ خو رابێ بەرامبەری هەر تەهدیدا گۆ سەر شنگارێ هەبێ بەلێ بنەفس الوەقت ژی دڤێ گۆ ئێمە ژی شیار بەن و ئێمە براسی ژی یانی وەزعێ منتەقێ بسەهلی نەبینن ژ بەر گۆ پلانێ دەولی گەلە گەلە کەنە وەکا گۆ چاوا سوریا سوریا رێدا و ڤەکشیانە گۆ قەسەد هەمە مەناتقێ سەیتەرە قەسەد المەناتقێ عەرەبیێ گۆل بن کنترۆلا قەسەد دە سەحب بوون بێ گۆ مقاومە چێ ببێ ئەز لوێ باوەریێ دەمە هەکا پلانکی وەکا وینا لە عراقێ دە هەبێ هەکەش قبەلێ ئەترافێ دەولی بێ هەکەش قبەلێ دۆل جوار ژی بێ ئەز لوێ بەهوەریێ دەمە ئەو مقاومە و ئەو تشتێ گۆ ئەمت بێژن هەکە بتفاقی بێ دیتنا مدە حمایەت نایتە کرن ژ بەر وێنا دڤێ گۆ ئەم بێژنە ڤە ئەرکێ حکوومەتا عراقیە و ئەم براسی دەرفەتێ نەدنە وان جیهاتێت خارجی هەتانێکی گۆ شنگار بکەن ساحەکە تەسفیەت حساب و مەسالحێت خۆل شنگارێ دە ببینن و خەلکێ شنگار ببێتە قوربانیان. باشە بۆچی دۆخی شنگال یان چیای شنگال تا ئێستا بە هەڵپەسێردراوی ماوەتەوە؟ کێ بەرپرسە لەم بارودۆخە؟ وەڵاهی ئەگە ئێمە بێژن کی بەرپرسە دبێ گۆ ئەو حکوومەتە عراقێ براسی بەرپرسێ یەکێ ئەو هەروەهان کێ ژ بەر گۆ شنگار ژ منتەقکە کوردستانیە حکوومەتا کوردستانێ ژی بێ گونەه نینە ئەو ژی تحەمل ئە مەسئوولتیێ دکە دیتنا مدە هەکە حکوومەتە ئەربیل و هەروەهان کێ حکوومەتە بەغدا گەهبانە تفاقی کێ سەر مەسەلا شنگارێ دا و مەسالحێت ملەتێ شنگار و خەلکێ شنگار و تایبەت ملەتێ مەی ئێزدی بەرچاڤێ خۆ دانیبانێ ئحتمال وەزعێ شنگار ڤی شکلی نەمابا. ئێجا ئەمت بینن هەر تەرەفێکیش وانە دبێ گۆ سەیتەرێ سەر شنگاری بکا هەکە حکوومەت تحادیە دبێ گۆ سەیتەرێ سەر بکا و هەروەهانکێ ژی کە منتەقکا کوردستانیە حکوومەتا کوردستانی ژی تنازلێش. Ji îdara Şingar û seytara wê li ser minteqa Şingarê nake. Bi nefs el weqt em ji bîra jî nekin ke evro etrafê xaricî jî li Şingarê de cîbecî cîbecî bûne û etrafê eskerî ji wan hatine çêkirin û hikûmeta Iraqê li fedrika dirêj e û heta niha nikê jî berdewam e ser piştevanî û alîkariya wan bike. Îca di vêna de bi rastî jî xelkê Şingar û Şingar bûye qurbaniya van planê ku ser erdê Şingar têne cîbecîkirin. Hemû teref li mistefîd ne belê bi mixabinî ve ku ez bêjim xelkê Şingar qurbaniya van siyasetê di wan e, qurbaniya van etraf û xilafatê neqebîna van etrafa. کاک حەیدەر وەکو فەرماندەیەکی ئێزیدیەکان و خەڵکی ئێزیدیش بە گشتی قسەتان چیە لەسەر گواستنەوەی تاوانبارانی داعش لە سوریاوە بۆ عێراق؟ وەڵاهی دیتنا مە ئەوە یانی ئیحتمال مەزن هەبێ یانی کە پلانێکی دیترێ بکار بینن داخلێ عراقێ دا دیتنا مەدە یانی مەوزوعێ ڤان داعشێ گۆ ئانین کە 65 دەولەتە 66 دەولەتە یانی ئەندامێ داعشێ لڤان دەولەتە هەبوونە زمنێ ڤانێ گۆ ئانینە عراقێ و ڤەگواسینە عراقێ دا. ئەز لوێ باوەریێ دەمە هەکە مەسەلا محاکمە وان بوو هەتان کی گو جزای خو بخوەن و بێنە محاکمە کرن هەرچێ سالە ئەول کەمپادا نەتهشتن و هەرچێ سالە الحەبسادا نەتهشتن وێ نها محاکمە وان و عقوباتێ وان داڤەنێ ژ بە گو گەلەکش وانا بوونە سەبەبا هەزارا خەلکێ کوشتن و گرتن و دەستێ خو بەلکی دەهەێ ئینسانا سەرژێ کربەن و یانی بە ڤیدیۆ و هەمت شێوان بەر دەستێ وان هەیە. دیتنا مدە یانی جارکە دیترێ ئەو پلان هەیە گۆ جارکە دیترێ بکار بینن و وەزعێ منتەقی تێک بدەن نە ئانینە گۆ محاکم جزای وان بدیدا یا حوکم بدیدا یا عدام بکەن یا وان کەسانە نەهێلن یانی یانی وە دیارت بێ کە ئەف پلان پلانکی گەلێ گەلێکی مەزنە و یەکش وان نقاتێت ئەساسی ئێ گۆ ئەفرۆ حکوومەتا سووری و قەسەد چێ بووبوون هەدەفکش وان هەدەفێت ئەساسی ئەو بوونە گۆ ئەف همە بێنە ڕزگار کرن و بێنە بکار ئینان ئش پلانینی دەولی ڕا و تەبعەن ئەو ئەترافێ گۆ وان سووریە تینە عراقێ تەحەمولا مەسئوولتیا کاملت کە بەرێ کەس نینە گۆ ئەڤرۆ بێژێت دیتنا مدە یانی کە ڤی پلانی قەبوول نەکە سەر ئەردێ عراقێ نە حکوومەتا عراقێ ئەو دەسلات هەیە و بمخابنی بەس بێژم نە حکوومەتا کوردستانێ ژی ئەو دەسلات هەیە کە بێژێ وانە دبێ گۆ محاکمە ڤان بێتە کرن و نابێ گۆ ئەڤ سەر ئەردێ عراقێ جارکە دترێ بێنە بکار ئینان و ئەز بێژم کارێ خەراب و کارێ توندڕەوی و کارێ ئێرهابی سەر ئەردێ عراقێ لوان بابەتا دە بکار بینن. باش وەک مەترسی سەیری ئەم بارودۆخە ناکەن؟ بتەئکید یانی مەترسیا خەلکێ مە هەیە ژبەر گۆل بەر چاڤێ مە چێ بوویە یانی ئەم ژبیرا نەکەن یانی هەر ئەڤ خەلکە بوویە ئەوە پسمام و مرۆڤ و کورمام و عەشیرێ دوانا هەمژی ئەو بوونە جارکە دیترێ ناف حکوومەتێ دە جی گرتینە و جارکە دیترێ هەر کەس کشوانە بە هەزارێ عایلە ڤەگەرانە کەمپا جەدعە و جارکە دیترێ گۆ بێن ئنخراتێ نێ مجتەمەع دە بکەن. ئەز لوێ باوریێ دەمە ئەڤ 5700 و کە چەند داعشیێ گۆ هاتین ئحتمال مەزن الفدرکە نەیا دوور دە گەلکش ڤان ژی بێنە بەردان و گەلکش ڤانا جارکە دیترێ ڤەگەرنە سەر وی کارێ خوێ ئرهابی و کوشتنا خەلکێ و دەمارا خەلکێ. بەلێ مەترسی گەلێ گەلێکی ژی هەیە ژ بەر گۆ حاضینا داعش و فکرێ داعش و فکرێ تتەرفێ براستی ژی قوەت ژی هەیە لە هەمە عراقێ دا و هەر وەختێ گۆ وەکە بێژێ عەرەبی تێ دە گۆتن کە زۆ ئەلەخ دەر ژوان ڕە هەبێ ئەز لوێ باوریێ دەمە هەر ئێکی ژە تەرەفێ خودە وێ جارکە دیترێ وان کارێ توندڕەوی و ئرهابی پێ ڕابێ و جیبەجی بکا. باش بەڕێز حەیدەر شەشۆ فەرماندەی هێزی پاراستنی ئێزیدیخان زۆر سپاس بۆ بەڕێز.